ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي صوبوديرو مان خبر ڏيندا هلون ته صوبوديرو لڳ ڳوٺ ڪوڙل ميمڻ جي رهواسي تشدد جو نشانو بڻيل پورهيت فرمان ميمڻ ۽ سندس ڀاء پرويز ميمڻ انساني حقن جي آفيس پهچي احتجاج ڪيو ۽ چيو آهي ته بااثر وڏيرو ذوالفقار اوٺو رستي مان پسٽل جي زور تي کنڀي کڻي پنهنجي اوطاق ۾ کڻي ويو جتي بلا جواز وڏيرو ذوالفقار اوٺو ۽ غلام شبير اوٺو سخت زخمي ڪيو ۽ ناحق بند ڪيو ۽ ميڊيا ۾ خبرون لڳڻ بعد وڏيرو خلاف صوبوديرو ٿاڻي ۾ ڪيس ته داخل ڪرايو پر پوليس وڏيري کي گرفتار نه ڪيو ۽ ڪيس داخل ٿيڻ بعد وڏيرو ذوالفقار اوٺو مڇرجي پيو جيڪو ڪيس تان هٿ کڻڻ لاء ڪوڙن ڪيسن ۾ ڦاسڻ جون ڌمڪيون ۽ قتل ڪرڻ جون ڌمڪيون ڏئي رهيو آهي. متاثر چيو ته وڏيري علائقي جي ڪيترن ئي غريبن سان وڏا ظلم ۽ انسانيت کان ڪريل ڪم ڪيا آهن جيڪي ڪوڙن ڪيسن جي خوف سبب خاموش آهن هنن chief justice Sindh high court وزير اعليٰ Sindh I G Sindh S S P Khairpur کان مطالبو ڪيو ته وڏيري خلاف وڏيري کي گرفتار ڪري تحفظ ۽ انصاف فراهم ڪيو وڃي. مزيد خبرون اور تفصيلات ڪي لئي وزٽ ڪرين ھماري web site www.awamiNewsHD.com.